پتہ چلیا کہ ساولا پیراں واقعے جس لڑکی کی اگ لائی گئی سی ہے اور بعد وچ او لڑکی فوت وی ہوئی گئی سی ہے، او ساڑے چاچا ڈاکٹر ہوراں نی بھانجی سی ہے۔ افسوس ہی اساں کری سکنے کہ تساں اے باؤ ہے کہ اصل واقعہ ہویا کیا سی ہے؟ یہ 500 روپے نی گل سی صرف۔ اس آیا 500 روپیہ دیو۔ بچی 200 کہ 300 دینا پیا سی، اس آیا 200، 300 نہ دیو۔ ہفتے بعد اچھنا ہے، بچہ مدرسے پڑھنا ہے، تے میں 500 روپیہ دینی ہونی ہے، کہ 500 روپیہ دیو سو۔ اس بیان دیتا ہے کہ میں اسی اگ تاں لائی۔ تو کسے ہور نال گل کرنی سی اس وجہ سے۔ ایسے شک نی بنیاد پر کرنا پیا نا، شک نی بنیاد پر تے نہیں، اس کا شک تے نہیں کرنا چاہیے نا۔ کیا پتہ اپنے امی ابو کی کرنی ہوئے یا امی کی کرنی ہوئے یا خالہ بھی ہے سو۔ وہی میں رضائی بھائی میں آپ کو اگ سائی ہے، ہسپتال میں بھیجیا بندے میں کہ اگ بجھانے نہیں بلکہ اس پٹرول سٹی، اگ لائی، اوپر کمل سڑیا سی تاکہ جا نا مکمل جڑا نا سڑا ہے۔ اس بھانجی نے سانی کتنے بچے سن؟ اس نے جا نا ایک بچہ سی تے ترے بچیاں ہیاں۔ تے اس نے؟ اس نے دو بچے نے۔ پر شادی ہوئی ہے، نکاح ہوئی ہے، سارا کچھ ہوئی ہے۔ تے اسی چاہینا سی کہ جا نا صبر و شکر نال وقت گزارا ہی ہے نا۔ ہن فیملی کیا صورت حال ہے؟ جس نے پر بیتنی اسی پتہ ہونا نا۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ سانی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کنی تا حاضر ہویا۔ امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ گڈو نکلن ساتھ ہی ولاگ ہوئی گیا سٹارٹ۔ نظر پینی ہے اپر آسماناں پر۔ اج ماشاءاللہ موسم بہت ہی پیارا ہے، کوئی جھڑ کونی ہے، کوئی دھند کونی ہے۔ علاقہ ایریا بالکل صاف ستھرا، دورا دورا تک اساں کی ہر ایک چیز کلیئرلی نظر آئی رہی ہے۔ پار مکان بنی رہیا یو کے آلیاں، اگلیاں دیہاڑیاں اس نا وی لینٹر پینے آلا ہے بہت ہی جلد۔ اگر موقع ملیا نا تو اساں اس نی ویڈیو بھی بناساں۔ تو باقی اساں کی ماشاءاللہ بہت ہی پیارا ماحول اتھا نظر آئی رہیا، فل دیسی ماحول۔ سریاں کی اس ویلے پے وے پھل، ویو ماشاءاللہ بہت ہی خوبصورت بنی رہیا ہے۔ مکھیالیاں بھی آئی رہیاں، رس وغیرہ کڈی رہیاں۔ تساں پتہ ہی ہے شہد نیاں مکھیاں اکثر پھلاں پر رس کھنیاں آئیاں، پھر قطرہ قطرہ جوڑیاں تے ماکھی بنانیاں آئیاں۔ او اتھا لگیاں ہوئیاں اپنے واسطے خوراک اور تیار کری رہیاں۔ باقی ماشاءاللہ ویو تکو نا، بہت ہی پیارا ویو، بہت ہی پیارا ویو۔ یہ ویو کی 5، 10 دیہاڑے ہی ہونا ہے، اس تو بعد یہ جا ویو تکنے اساں کی کونی ملنا ہے۔ یہ ساڑے گھر سریاں لگی ہوئی سی ہے، تو میں آخیا چلو اس نا ویو تساں کی چیک کرائی نا۔ جیڑا ویو تکنے اساں کی گھٹ ہی ملنا ہے، کیاں کہ لوک ہن سریاں راہنے ہی کونی، تو یہ جا ویو اساں کی کتھوں ملسی ہے۔ یہ بھی آلموسٹ فنش ہونی پئی ہے۔ اسی چ ہن دانے شانے بننا شروع ہوئی گئے۔ اساں چیک کری رہے سو کہ پھلیاں ہونی سی، ایسا ایسا پینا شروع ہوئی گیاں، اور 5، 10 دیہاڑیاں چ اسی چ دانا پیا ہوسی ہے۔ اس سریاں نے کوئی دیہاڑے سے نا، میں چلو جانیاں جانیاں اے تساں کی چیک کرائی اوڑاں۔ مکھیالیاں اتھوں رس کسا کڈنیاں آئیاں۔ اے لو جی، پورا معائنہ تساں چیک کراساں۔ اساں زیادہ کیمرہ کول نہ کھڑی سکنے، کیاں کہ مکھیاں اڈری جاسن پھر۔ اے اتھے نکے نکے پھلاں پر ہر جا پھری رہیاں اور شہد کٹھا کری رہیاں۔ اتھوں قطرہ بھی نہیں نکلن گیا، پر تو کتنیاں محنتیں کرنیاں آئیاں۔ ویو بہت ہی خوبصورت ہے جی، بہت ہی خوبصورت ہے۔ اور نال تساں چیک کری رہے سو کہ مکھیالیاں کسا محنت کری رہیاں، اپنے واسطے اے شہد کٹھا کری رہیاں تاکہ ساڑیاں سردیاں ایزیلی گزری جان۔ اتھے نہ صرف اساں سریاں راہی سی، جواں بھی راہیا سی۔ اے جے تساں کی نیم یلو پھل نظر آئی رہے نا، اے جواں نے، اے جس پر مکھیالی بیٹھی ہوئی ہے۔ اتھے سریاں اور جواں دوئے ہی ہے۔ جواں نکا ہونا، او ذرا نیچا دبن گیا، پر سریاں اپر اٹھی کھلتی ہے۔ اس طرح قد ماڑے سو بھی اچا ہے نا۔ یلو یلو اس نے پھل ہے، ماشاءاللہ بہت ہی پیارے لگی رہے، بہت ہی پیارے لگی رہے۔ یہ نیچا جیسے پھل نظر آئی رہے نا، اے جواں نے۔ اے ہن سریاں اساں اگلیاں دیہاڑیاں کپی تے گائیں کی بس آیا۔ جیڑی اس کی خشکی ہوئی نا، او اس نی خشکی ختم ہوئی جاسی، کیونکہ اس نے اندر آئل کافی زیادہ ہونا ہے۔ پانی تے اس نے اندر ہونا ہی ہے، نال آئل بھی کافی زیادہ ہونی ہے۔ سریاں، جواں اور کنک، اے ترے اساں مکس کر رہی اساں گائیں واسطے۔ گاں کی اساں موقع کون ملیا کہ اسی باں۔ موسم اتنا ٹھنڈا سی، گاں کی اساں کہہ باواں۔ اے اساں گائیں کی بانے ساں تے گاں ہور ٹھڈی ہویا یار۔ اے اساں ویو چیک کیتا ہوسی سریاں، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو سی۔ تے باقی ہن اتھوں باہر نکلنے آں اساں۔ کوئی شہری ماحول بھی تساں چیک کرانے آں نا، گھر نا ماحول تاں تساں چیک کرائی اوڑیا۔ آخنے کہ سملوٹھے موڑے اچ ایک جنا آ، کھانے بڑے پیارے بنایا۔ عثمانی کیفے پر ہونا آ۔ اج اس بنایا چکن اور اس تو بعد اے کیا؟ چنے بنائے، نال بنایا دال۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، بہت ہی پیارے کھانے بنانے۔ عوام اچھنی ہے بڑے بڑے دوروں کھانے سے۔ لوبیا نی دال۔ تے چوتھا کھانا کیا ہے؟ ہر ورائٹی صحیح ملسی ہے جی۔ اے ہے آلو پالک۔ اور انہاں ٹیسٹ بھی ماشاءاللہ بہت ہی پیارا ہے۔ اے اساں اسپیشل لانگڑی آندے بڑے بڑے دوروں۔ اے ملنے نہیں عام بندے کی۔ دیکھو بھی بنائی کنے ہوئے۔ سب کچھ بنائی کنے۔ چلو جی، اگے عید پارٹی کرنے آں کڑے۔ اگے روزے عید پارٹی ہوسن نا، اور پارٹی تے سب کچھ بناسو۔ اساں کھلتے ساں، میں جانے جانے تساں کی عثمانی کیفے بھی چیک کرائی جلاں یار۔ ٹھیک ہے، پھر انشاءاللہ ملاقات ہونی ہے۔ روٹی شوٹی کھائی تے جاؤ نا۔ باؤ ہے پھر۔ نہ، نہ، ٹھیک ہے۔ نہ، باؤ ہے۔ سارے کرنے آ جی، آ ہے۔ روٹی شوٹی کھوا لو۔ میں تے ہالے کرنا کیا ہے۔ آلو ایک پھر مڑنا ہے، پھر گپ ہونی ہے اگلے سال۔ بہت ہی پیارے کھانے بنائے اس نے۔ سائیں کیا حال ہے؟ ٹھیک ہو سر؟ ٹھیک ہے؟ بہترین، بہترین۔ اے صاحب کلاس فیلو سی ہے، عمران فرام بٹھری۔ میں اس واری کھانا کھادا، اس نے کھانا بہت ہی پسند آیا۔ اور کھانے ترے سے چار بنائے جانے، ماشاءاللہ بہت ہی پیارے ہونے۔ صحت پاک ٹھیک ہے نا؟ کم کاج کیسا جائی رہیا؟ اور جی سائیں ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اتھے ہی ہونے ہوئے؟ اتھے ہی ہونے ہوئے؟ موڑے چ ہی؟ کیا کم کاج ہے؟ کم کاج کسے نے گھر ملازم۔ ہیلو، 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 ہیلو۔ یہ کون آ گیا جی؟ اف، ڈرانے سے آئے ہوئے؟ ڈرانے سے آئے ہوئے؟ کہڑے جنگلے چوں آئے ہوئے؟ سارا راتی باہر نکلیا کرو، دیہاڑی باہر نہ نکلیا کرو، عوام ڈری جانی ہے۔ ٹھیک ہے؟ منڈی ماری رہو، ٹھیک ہے؟ ہاں جی، اے نکے رو ماسک لیا، عوام کی ڈرائی رہے۔ صدر نہ ڈرے؟ نہ ڈرے۔ لوایا بھی سو سی نا، تاں نہ ڈرے۔ اتھا اساں زمان چوک ہوٹل بیٹھے ساں، گپ ہوئی رہی سی تے پتہ چلیا کہ سانولا پیرا واقعے جس لڑکی کی اگ لائی گئی سی اور بعد وچ او لڑکی فوت وی ہوئی گئی سی، او ساڑے چاچا ڈاکٹر ہوراں نی بھانجی سی۔ سب سوں پہلے تساں کی اللہ نی مرضی اور اساں کی بہت ہی افسوس ہے اور اس پر اساں جتنا افسوس کراں او گھٹ ہے۔ افسوس ہی کری سکنے کیونکہ بچی بڑے برے طریقے نال اس جناب مکمل طور پر جلائی چھوڑی اس۔ تساں اے باؤ ہے کہ اصل واقعہ ہویا کیسی ہے؟ واقعہ حال ہے کہ اتنا کوئی جڑا نا معمولی جی گل سی، 500 روپے نی گل سی صرف۔ اس آیا 500 روپیہ دیو، بچی 200 کے 300 دینا پیا سی، اس آیا دو 300 نہ دیو۔ ہفتے بعد اچھنا ہے، بچہ مدرسے پڑھنا ہے، تے میں 500 روپیہ دینی ہونی ہے کہ 500 روپیہ دیو سو۔ کوئی نہ جی ہے، او پھر اس آیا نہیں ہے تے پھر میں اپنے ابو کولوں گھن کے دئی چھوڑنی آں۔ ابو یعنی ابو دئی چھوڑسن۔ بس اتھوں لڑائی جھگڑا تھوڑا کیتا سو، اس تو بعد پھر جو ہے نا پٹرول چھڑکی گئے، مطلب اگ لائی سو، اگ لائی گئے، پھر مڑی جو ہے نا اوپر کمبل ایک سٹیا سو، مطلب وہ پورے ایک قسم نا پورے جسم ہی اس نے کی جو ہے نا سارا ایک قسم نا راکھ بنی گیا۔ اس بیان دیتا ہے کہ میں اسی اگ تاں لائی آ۔ کسے ہور نال گل کرنی سی اس وجہ سے۔ وہ گل تے ہن ظاہر ہے، میں ماواں ہاں، ماڑے نال وی کری سکنی، ابو نال کری سکنی، بھیناں بھرا نال نہیں کری سکنی۔ ایسے شک نی بنیاد پر کرنا پیا نا، شک نی بنیاد پر تے نہیں، اس طرح شک تے نہیں کرنا چاہیے۔ کیا پتہ اپنے امی ابو کی کرنی ہوئے یا میکی کرنی ہوئے یا خالہ وی ہے سو، مطلب کسے نے افراد کی کرنی ہوئے اپنے کی۔ اس تو بعد آنا میکی اس گلا پر افسوس ہے۔ مڑی میں رضائی بائی میں آپو اگ سہی ہے، اسپتال میں بھیجیا بندے میں کہ اگ بجھانے نہیں بلکہ اس پٹرول سٹی، اگ لائی، اوپر کمبل سٹیا سی تاکہ جو ہے نا مکمل جڑا نا سڑے۔ کمبل سٹنے نا مقصد یہ ہے نا اگے جسم پورے جا، مطلب کپڑے جا اگ لگی ہوئی سی تے پھر ظاہر ہے کمبل خالی سٹ دو، اس نال اگ بجھنی تے نہیں ہے نا، زیادہ ہی بھڑکسی نا۔ تے انہاں نی شادی کتنا ٹائم ہویا سی؟ شادی کی یہ ڈیڑھ دو مہینے ہی ہوئے، زیادہ اتنا عرصہ ہی نہیں ہویا۔ پنجویں ماڑی میں بچے، ترے بچیاں سن تے ایک بچہ سی۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ اچھا، پہلے شادی شدہ سن؟ مطلب، او وی شادی شدہ سی، اے وی شادی شدہ سی۔ اس بھانجی نے سانی کتنے بچے سن؟ اس نے جانا ایک بچہ سی تے ترے بچیاں ہیاں۔ تے اس نے؟ اس نے دو بچے نے۔ تے انہاں ملاپ کسا ہویا؟ انہاں نے معاملات بس کچھ دن صرف ہوئی ہے سے، اگر لیکھ لکھن گئے یا مطلب ہوئی ہے تے بندے کی اگر، اس وی پہلاں کیتی سی تے اس وی کیتی سی، ذرا اس کی اس چیز نا علم کرنا چاہیے سی کہ یا نا میں اس سے پہلاں وی چلو اس طرح رہیا ہاں، تے اگر ماڑا ہوئی ہے، مطلب شادی ہوئی ہے، نکاح ہوئی ہے، سارا جو کچھ ہوئی ہے، تو اسی چاہیے سی کہ یا نا صبر و شکر نال وقت گزارا ہی ہے نا، لیکن اس ہردرمی کیتی ہے ایک قسم نی۔ جسا اگ لگی ہے تے بچی پھر بیان دتے ہوسن نا؟ بچی تے ہسپتال وچ جانا، انہاں کولوں سارے بیان پچھے رہنا، پھر اس بچی دسی جڑا سی سارا کہ اے سسٹم ہویا، اے گل ہوئی ہے۔ اے تے ویسے ہن ایک قسم نا الزام رکھنے گل ہے نا۔ کیونکہ اس نے اج میں بیان بجھیا نا فیس بک پر، او آیا۔ صرف اپنے آپ کی بچانے نی خاطر کرنا پیا نا ہن۔ اس طرح تے نہیں نا بندہ بچی سکنا نا۔ تے بچی نا جنازہ ہوئی گیا، آنے سنتا ہے راتی کوئی رکھیا نے جنازہ؟ او راتی اس طرح رکھیا کہ لاہور سی نا، لاہوروں ایک اچھنے وی ٹائم لگنا آ، پھر جانا ہسپتالے نے کاغذ بننے، دوا تریا کرنا، ٹائم تے لگی جانا نا۔ کہنے او 500 سو ایک گل شروع ہوئی سی ہے۔ جی، 500۔ اگر گھرے چ یا جے کوئی معاملات ہوئی جانے تے اساں کی چاہینا کہ کسا بڑے باہو ہے، معاملات گل بات کری تے۔ نہیں ہے جانا تے چلو اسی آخو تو اپنے گھر لگی جا، میں اپنے گھر، ٹھیک ہے جانا، مطلب یا خلاصی کری چھوڑو تے یا مطلب سائیڈ ماری چھوڑ نا تو، اتنی مطلب جلد بازی کی کرنے نی ضرورت کیا ہی ہے؟ یا معمولی جی گلا پر ایویں یکدم اٹھی او سالا کری چھوڑو تے او فیر انسان انساناں چ نہیں نا شمار ہونا۔ ہن ظاہر ہے، او وی فیملی ڈسٹرب ہوئی گئی ہے، اے وی ہوئی گئی ہے، بچے وی ہوئی گئے ڈسٹرب۔ بچے ظاہر ہے، بچے دربدر نی ٹھوکراں کھاسن، کون تکنا اج کل اس دور وچ؟ ہن فیملی کیا صورت حال ہے اس حادثے نی؟ جس نے پر بیتنی اسی پتہ ہونا نا، ماں کو تے ایک پیو کی۔ یہ اساں کی معلومات چاچے سو ہوئی ہے، انہیں ڈاکٹراں نی بھانجی ہے، اساں کی نہیں سی پتہ اس گلا نا۔ یہ بھانجی سی نا ماڑی۔ تے اساں کی بہت بہت افسوس ہے، جتنا افسوس کیتا جائے او گھٹ ہے۔ ظاہر ہے ہن او اچھی تے نہیں سکنی ہے، اس طرح واقعے وی گھٹ ہی ہونے۔ گھٹ ہی ہونے۔ اے ڈبل درد ہونا ہے۔ بالکل۔ تے کتنا دیہاڑے اس حادثے سو بعد، ایک دو دیہاڑے زندہ رہے نا؟ ہاں، ایک دو دن زندہ رہے۔ چلو جی، اساں دعا ہی کری سکنے آں، اللہ پاک انہاں نی مغفرت فرمائے۔ ادھر تساں چیک کری رہے ہو، ماشاءاللہ کافی زیادہ رش ہے، عوام آئی رہی ہے خریداری کرنے واسطے، شاپنگ کرنے واسطے۔ کافی دیہاڑیاں بعد اساں اتنا زیادہ رش چیک کری رہے ہاں ڈڈیال سٹی وچ، زمان چوک۔